بادشاهه جي بادشاهي ۾ هڪ ڪاٺيار جو گهر هجي، ان ڳوٺ منجهه ڪاٺيار تمام غريب هجي ۽ زال مڙس پاڻ ۾ ٻه ڄڻا هجن ته هاڻي ڪاٺيار ننڊ پيو هجي، جڏهن صبح ٿيو، ڪاٺيار جي مائي ان کي اٿارڻ لڳي ۽ چوڻ لڳي ته هاڻي وڃ ڪاٺيون وغيره وڍي آ، مزوري محنت ڪري آ ته گهر ۾ ڪا شيء کائڻ جي لاء آهي ڪونه ته ڪاٺيار چوڻ لڳو ته بلڪل تون مون کي چانهه وغيره ڏي، ناشتو وغيره ڏي ته آئون وڃان ٿو مزوري تي ڪاٺيون وڍڻ جي لاء. ته مائي هن کي چانهه وغيره ڏني ۽ کاڌو پيتو جيڪو ناشتو چئجي اهو ڏنئي. ڪاٺيار کائي پي ۽ پنهنجي ڪهاڙي کڻي ۽ سڌو نڪتو آيو هڪڙي جهنگ ۾. هاڻي جهنگ ۾ رلي رلي هڪڙي وڻ وٽ آيو. چوڻ لڳو ته هاڻي هن کي وڍان، هن ۾ ڪاٺيون وغيره جام آهن، ڪم منهنجو ٿي ويندو. ته ڪاٺيار ان وڻ کي وڍڻ لڳو ته اتي بگهڙ جون رڙون ٿيڻ لڳيون انهي جهنگ ۾. ته ڪاٺيار چوڻ لڳو ته سدائين هن جهنگ ۾ آئون اچان ٿو ڪاٺيون وڍڻ جي لاء ڪڏهن اهڙيون رڙون نه ٿيون ۽ اڄ ٿين پيون، لڳي ٿو ته ڪو زناور آيو آهي. ۽ چوڻ لڳو اهو آواز ته مون کي بگهڙ جو لڳي ٿو، ٿي سگهي ٿو اهو بگهڙ هجي. ته وري ٿوري دير کان پوء رڙون ٿيڻ لڳيون ته ڪاٺيار کي ڊپ ٿيو ۽ چوڻ لڳو ته متان اهو بگهڙ اچي مون کي کائي وڃي ۽ هتان نڪرڻ واري ڪريان جي مون وٽ پڄي ويو هو هتي ته مون کي کائي ويندو. ته هاڻي ڪاٺيار کي ڊپ ٿيو انهي بگهڙ منجهان. ڪاٺيار ڪاٺين کي ڇڏيندي ۽ ڪهاڙي کڻندي هاڻي اچي پيو ته ڏسي ته اڳيان هڪڙو هرڻ تمام تيز رفتار ۾ ڀڄندو پيو وڃي ته ڪاٺيار چوڻ لڳو ته هي هرڻ ڀڄندو وڃي پيو ٿي سگهي ٿو بگهڙ هن جي پويان لڳو هجي ته هاڻي اهو ڪاٺيار ايترو ڪجهه چوندو ۽ وڃي پيو ته اڳيان هن کي منهن ۾ بگهڙ گڏجي ويو. ڪاٺيار چوڻ لڳو ته اڙي مري وياسين اڄ هي نه ڇڏيندو کائي ويندو. ته اتي بگهڙ چوڻ لڳو ان ڪاٺيار کي ته اڄ واجهو هٿ آيو آهين انسان، تو انسان کي آئون کائيندس، الهي ٽيم ٿيو آهي ڪنهن انسان کي کاڌو ناهي اڄ توکي کائيندس. ته اتي ڪاٺيار چوڻ لڳو ته ٻيلي مون کي نه کاء، مون کي کائي توکي ڇا ملندو؟ ته بگهڙ چوڻ لڳو توکي کائيندس ته مون کي سڪون ملندو، منهنجو ڍوء ٿي ويندو، ٻيو مون کي ڇا ملندو؟ ته هاڻي دل ۾ ڪاٺيار سوچڻ لڳو ته ڪا ٽل ڪريان، ڪا اٽڪل ڪريان، هن بگهڙ مان جان ڇڏايان نه ته هي مون کي کائي ويندو هليو. آيو ته ڪاٺيون وڍڻ، ماڳهين موت ٿو ٿئي منهنجو. ته ڪاٺار چوڻ لڳو انهي بگهڙ کي ته ڏي خبر، طاقت ۾ تون وڌيڪ آهين يا شينهن وڌيڪ آهي؟ ته بگهڙ چوڻ لڳو ته شينهن کان آئون وڌيڪ آهيان. چي مون کي اعتبار ٿئي ئي ڪونه ٿو. چي ڇو؟ چي شينهن ته وڃي هرڻ کي جهليندو آهي، دير ئي ڪونه ڪندو آهي هرڻ کي جهلي ايندو، توکان هرڻ پهرين جهلبو؟ ته بگهڙ چوڻ لڳو ته ها هرڻ کي آئون جهلي ويندس، ان ۾ ڪهڙي وڏي ڳالهه؟ ته اتي ڪاٺيار چوڻ لڳو جي اگر تون هرڻ جهليو ٿو وڃين ته هينئر هرڻ هتان ڀڄي ويو آهي، تمام تيز اسپيڊ ۾ جيڪر ان کي جهلي ها آئون ڏسان پو تون ڪيڏو طاقتور آهين جيڪر تون ان کي جهلي آئين ته پو تون شينهن کان مٿي آهين ته بگهڙ چوڻ لڳو ته آئون وڃان ٿو هينئر جهليو اچان ٿو تون اتي ئي بيهه آئون وڃان ٿو جهليو اچان ٿو ۽ پو تون ڏسجين. ته ڪاٺيار چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي آئون اتي ئي بيٺو آهيان تون وڃي هرڻ کي جهلي آ. هاڻي بگهڙ ويو انهي هرڻ کي جهلڻ جي لا ته هڪڙو گپ جو کڏو هجي جنهن ۾ گپ وغيره جام هجي ته جئين بگهڙ ڊوڙندو ڊوڙندو ويو انهي گپ ۾ جيڪو آهي سو ڍري ويو هليو. قابو ٿي ويو. هاڻي نه اڳيان نه پويان نه نڪري نه ڇا. ته اتي بگهڙ چوڻ لڳو ته ڪاٺيار وڏو حرامي آهي، مون کي ڏٽو ڏئي، مون کي ليکو ڏئي ۽ مون کي هن گپ جي کڏي ۾ ڦاسائي ڇڏيو. وڏو حرامي. ته اتي ڪاٺيار چوڻ لڳو، شڪر الله جو منهنجي زندگي بچي وئي، منهنجي جان بچي وئي، ٽل ڪيم، اٽڪل ڪيم، ڌوڙ وڃي پائي، هاڻي هن جهنگ ۾ ڪير ٿو اچي. هاڻي ڪاٺيار ايترو چئي سڌو پنهنجي گهر آيو، پنهنجي زال کي سڏ ڪرڻ لڳو گهر جي ٻاهران. ته زال ٻاهران نڪتي گهر منجهان، ڪمري منجهان ۽ چوڻ لڳي ڪاٺيار کي ته اڄ تون تمام جلدي وري آيو آهين، خير آهي توسان، ڪاٺيون نه وڍي، مزوري نه ڪئي ڇا؟ تنهن تي ڪاٺيار سڄي حقيقت ڪري پنهنجي زال کي چوڻ لڳو ۽ ٻڌائڻ لڳو، هي مسئلو هي آهي، تنهن جي ڪري آئون وري آيو آهيان. ته مائي چوڻ لڳي ته ڌوڙ وڃي پائي، تون اڄ کان ٻيهر هن جهنگ ۾ نه وڃجي، متان توکي بگهڙ کائي وڃي، تون مري وڃين، توکان سوا منهنجو ٻيو ڪير آهي ڪونه، آئون تنهنجي پويان آئي آهيان ۽ پوء آئون ڪيڏانهن ويندس، دربدر ٿي ويندس. توکي قسم ڏيان ٿي اڄ کان ٻيهر تون نه وڃجين جهنگ ۾ ڪاٺيون وڍڻ جي لاء. ته ڪاٺيار چوڻ لڳو جيڪر جهنگ ۾ ڪاٺيون وغيره وڍڻ لاء آئون نه ويندس ته پوء پاڻ کائينداسين پيئنداسين ڪٿان؟ ته ڪاٺيار جي مائي چوڻ لڳي ته هاڻي ان کي پوء پيا ڏسنداسين في الحال ڪجهه پاڻ وٽ پيل آهي کايون پيئون ٿا اهو بگهڙ من ڪيڏانهن ٽري پوء ڏسنداسين ان ڳالهه کي پر تون هينئر نه وڃجين. ته ڪاٺيار نيٺ ان مائي جي ضد جي اڳيان جهڪي ويو چوڻ لڳو ته هاڻي تون چوين ٿي قسم ڏنو آهي ته آئون هاڻي ڪونه ويندس ڀلا. تنهن تي ڪجهه ڏينهن گذريا نيٺ اهو کاڌو پيتو به ختم ٿي ويو. ته ڪاٺيار چوڻ لڳو پنهنجي مائي کي ته هاڻي گهر ۾ کائڻ جي لاء ڪجهه ڪونه رهيو آهي، هاڻي تون پنهنجي ضد تان لهي وڃ ۽ ڇڏ مون کي آئون وڃان ٿو ڪاٺيون وغيره وڍيو ٿو اچان من بگهڙ نه هجي ٻيو ته ڪو روزگار وغيره آهي ڪونه. ته مائي چوڻ لڳي ته هاڻي پنهنجو قسم آئون واپسي وٺان ٿي تون ڀلي وڃ پوء هاڻي کائڻ جي لاء اونئين ڪا شيء آهي ڪونه من رب سائين خير ڪري اهو بگهڙ نه هجي. ته هاڻي ڪاٺيار پنهنجي گهران نڪتو ڪهاڙي کڻي سڌو آيو انهي جهنگ ۾ ڏسي ته جهنگ هجي ئي نه. ته ڪاٺيار چوڻ لڳو ته هي وڻ ٽڻ هتي جام هئا، جهنگ لڳو پيو، هينئر ڪا شيء ڪونهي، ڇا مسئلو آهي؟ صفا ڪا شيء ڪونهي. هاڻي اهو صفا ڪٿي ڪٿي قسمتي ڪو ننڍو سنهو ڪو وڻ هجي، باقي ٻيو مڙئي خير لڳو پيو هجي. ته هڻندي هڻندي آيو هڪڙو انب جو وڻ بيٺو هجي اتي قدرت سان انهي جهنگ ۾. چوڻ لڳو ته ٻيو ڪجهه آهي ڪونه، هي انب جو وڻ آهي، هن کي ئي وڍان پيو. ته هاڻي ڪاٺيار ڪهاڙي کڻي ان وڻ جي ويجهو ويو ان انب جي ته ان کي وڍڻ لڳو. ته اتي هڪڙي ڇوڪري آئي ۽ چوڻ لڳي ڪاٺيار کي ته اهو وڻ نه وڍ. ته ڪاٺيار ان کي ڏسي ۽ چوڻ لڳو ته تون ڪير آهين ۽ هن جهنگ ۾ ڇا ٿي ڪرين؟ ته اها ڇوڪري چوڻ لڳي ته آئون هن جهنگ ۾ رهان ٿي ڪجهه ٽيم کان. اسان کي ڳوٺ منجهان ماڻهن ڪڍي ڇڏيو آهي ۽ منهنجي ماء آهي پوڙهي ۽ آئون هن جهنگ ۾ رهون ٿا ۽ هي انب جو وڻ آهي هن منجهان انب وغيره پٽي اسين کايون ٿا مڙئي پنهنجو پيٽ گذر ڪريون پيا هن انب منجهان اگر تون هي انب وڍي ويندين ته اسين ڇا کائينداسين ته ڪاٺيار رحم دل هو نيڪ دل هو چوڻ لڳو ته هاڻي ٺهيو هي انب ڪونه ٿو وڍان اوهين ڀلي هن منجهان انب وغيره پٽي ۽ پيا کايو آئون منهنجي روزي کي وري ٻئي هنڌ ڪٿي ڏسندس. ته هاڻي ڪاٺيار انهي انب کي ڇڏي ۽ پاڻ هليو آيو واپسي ڳوٺ ۽ پنهنجي زال کي سڄي حقيقت ڪري ٻڌائين ۽ چوڻ لڳو ته اتي ته ڪو وڻ ٽڻ به ڪونهي ۽ هي مسئلو هيئن هو. ته هاڻي وري جڏهن صبح ٿيو ته ڪاٺيار وري ويو ڪنهن ٻئي طرف اتي ڏسي ته هڪڙو وڻ ٻيو هجي ۽ چوڻ لڳو ته هاڻي انهي وڻ کي وڍان ته انهي وڻ کي وڍڻ لڳو ته اها ڇوڪري ساڳي آئي انهي وٽ ۽ انهي ڪاٺيار کي چوڻ لڳي ته تون هن جهنگ منجهان هليو وڃ هي وڻ نه وڍ ته ڪاٺيار چوڻ لڳو ته هن وڻ کي ڇو نه وڍيان ته ڇوڪري چوڻ لڳي مون کي هن وڻ منجهان ڪا تڪليف ڪونهي تون وڍين ڀلي وڍي وڃ پر هتي هڪڙو جادوئي زناور آيو آهي ڏاڍو خطرناڪ آهي هر روپ ڪري ٿو ۽ هي تون ڏسين پيو جهنگ رهيو ئي ڪونهي وڻ بڻ ختم ٿي ويا آهن ۽ توکي کائي ويندو هليو. ته ڪاٺيار چوڻ لڳو ته اهڙو ڪهڙو زناور آهي ۽ جهنگ جا وڻ ٽڻ ڀلا ڇلا ختم ڪيا آهن؟ ڇوڪري چوڻ لڳي ته وڻ ٽڻ ان جي ڪري ختم ڪيا آهن جو وڻ نه رهي، جيڪي به جانور هجن ته انهن کي هو کائي ۽ هو ته انهن کي لڀندا ڪونه، تنهن جي ڪري وڻ بڻ هي سڀ ختم ڪري ڄڻ پوٺو ڪري ڇڏيو آهي ۽ تڏهن توکي آئون چوان ٿي ته متان توکي ڦري اچي ۽ توکي کائي وڃي، جادوئي آهي، زناور تمام خطرناڪ آهي. ته ڪاٺيار کي ڊپ ماڳي ٿيو ته چوڻ لڳو ته متان کائي وڃي هليو. ته هاڻي ان ڇوڪري جي چوڻ تي ڪاٺيار اهو وڻ به نه وڍيو، سڌو آيو پنهنجي گهر ۽ پنهنجي زال کي سڄي حقيقت ڪري ٻڌائي ته هي مسئلو هيئن آهي. ته زال چوڻ لڳي ته ڌوڙ وڃي پائي، اهو جادوئي زناور آهي، متان کائي وڃي هليو، هر روپ ڪريو اچي، انسان جو به ڪريو اچي، هر شيء جو ڪريو اچي ٿو، متان توکي ڦري اچي کائي وڃي، ڌوڙ وجهه نه وڃ. ته ڪاٺيار چوڻ لڳو ته ڀلا نه وڃان، ڪم نه ڪريان ته پوء کائينداسين پيئنداسين ڇا، اڳ ۾ ئي گهر ۾ ڪا شيء ڪونهي. ته اتي اها ڪاٺيار جي زال ڪاٺيار کي چوڻ لڳي ته تون ائين ڪر، وڃ بادشاهه وٽ، ان کي چئو ڪو ڪم وغيره هجي ته توکي ڏي، پوء اتي ڪم ڪار ڪر. ته ڪاٺيار چوڻ لڳو ته چلو ٺيڪ اهي. ته هاڻي ڪاٺيار نڪتو اتان، پنهنجي گهران سڌو آيو بادشاهه وٽ، بادشاهه کي چوڻ لڳو ته آئون محنتي ماڻهو آهيان، مزوري ڪندو آهيان، پر في الحال هينئر ڪا شيء ڪونهي مون وٽ، آئون بک تي ويٺو آهيان، بادشاهه سلامت توهان کي عرض آهي جي اگر مون کي ڪم تي لڳايو ته آئون هتي ڪم ڪندس، منهنجو گذر بسر ٿي وڃي. ته بادشاهه چوڻ لڳو ته چلو ٺيڪ هي تون مون وٽ آيو آهين اميد کڻي، آئون توکي ڪم تي رکان ٿو، تون مون سان گڏ رهه، منهنجو سيوڪ ٿي، منهنجو خدمتگار ٿي. ته اتي ڪاٺيار ڏاڍو خوش ٿيو ۽ چوڻ لڳو ته بادشاهه سلامت توهان مون تي مهرباني ڪئي آهي ۽ مون کي توسان گڏ تو رکيو آهي، تنهنجا ٿورا آئون لاهي نه سگهندس. ته بادشاهه چوڻ لڳو ته اهڙي ڪا ڳالهه ناهي، تون مون سان گڏ رهه، منهنجا ڪم ڪار هجن اهي تون پيو ڪر. ته جڏهن ٻيو ڏينهن ٿيو، بادشاهه انهي ڪاٺيار کي چوڻ لڳو ته اڄ تون هل مون سان گڏ شڪار تي، آئون وڃان ٿو شڪار ڪرڻ جي لاء ۽ تون مون سان گڏ هل، پاڻ هلون ٿا شڪار جي لاء. ته ڪاٺيار چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي. هاڻي اهو ڪاٺيار ۽ اهو بادشاهه هاڻي نڪتا اتان، سڌو آيا هڪڙي جهنگ ۾. ته اتي ڪاٺيار چوڻ لڳو ته بادشاهه سلامت هن جهنگ ۾ توهان شڪار نه ڪريو، هتي خطرناڪ زناور رهي ٿو، متان پاڻ کي کائي وڃي. ته بادشاهه چوڻ لڳو ته آئون اهڙو ڊڄڻو ڪونه آهيان ۽ تو مون کي ڊڄڻو سمجهيو آهي ڇا؟ جيڪر زناور آيو ته ان جو مقابلو آئون ڪندس، تون هل پاڻ شڪار ٿا ڪريون. ته ڪاٺيار چوڻ لڳو ته اهڙي ڪا ڳالهه نه آهي، آئون ڪونه ٿو چوان ته ڪو تون بادشاهه سلامت ڊڄڻو آهين، پر توهان جي زندگي انمول آهي. ته بادشاهه چوڻ لڳو ته تون ڊپ نه ڪر، اهڙي ڪا ڳالهه ناهي، ڪجهه ئي ڪونه ٿيندو. ته هاڻي اتان اهو ڪاٺيار، اهو بادشاهه اچن پيا، گهمندا ڦرندا ته هڪڙي جڳهه تي پڳا ته اتي پوٺو لڳو پيو هجي، اهي وڻ ٽڻ ڪا شيء نه هجن. ته بادشاهه چوڻ لڳو ته هتي وڻ بڻ آهن ڪونه، ڪيڏانهن ويا؟ ته هتي سڄي حقيقت ڪري ان ڪاٺيار ٻڌائي انهي بادشاهه کي. ته بادشاهه چيو، اڙي اهو ڪهڙو زناور آهي جيڪو آيو آهي جهنگ بنگ ختم ڪري ڇڏيا آهن. ته ڪاٺيار چوڻ لڳو ته بلڪل اها ڳالهه مون ٻڌي آهي ته ڪو زناور آهي جيڪو هر روپ ڪريو اچي ٿو. ته بادشاهه چيو، ڪو مسئلو ڪونهي جيڪر آيو منهنجي سامهون ته ڏسنداسين انهي کي. ته هاڻي ٻئي ڄڻا ڳالهيون پيا ڪن ته اتي ٿوري دير ۾ هڪڙو ننڍڙو ٻار چئجي هڪڙو ڇوڪرو ته اهو رڙون ڪندي ڪندي اچي پيو ته بادشاهه پڇڻ لڳو ته ابا توکي ڇا ٿيو آهي رڙون پيو ڪرين؟ ته ڇوڪرو چوڻ لڳو ته آئون فلاڻي هنڌ جو آهيان فلاڻي ڳوٺ جو آهيان ۽ هن جهنگ ۾ رستو ڀلجي اچي ويس هاڻي مون کي رستو ملي ڪونه ٿو جو آئون پنهنجي گهر وڃان. ته بادشاهه چوڻ لڳو ته تون روء نه توکي رستو اسين ڏيکاريون ٿا تون هل ڪٿان کان آيو آهين اسان کي ٻڌاء توکي رستو اسين ڳولي ٿا ڏيون. ته هاڻي اهو بادشاهه ۽ ڪاٺيار ۽ ان ڇوڪري کي وٺي ۽ اچن پيا ته بادشاهه چوڻ لڳو ته هاڻي هن ڇوڪري کي ته رستو ٻڌاء ڪٿي آهي الهي پري پنڌ وٺي آيو آهين ته ڇوڪرو چوڻ لڳو ته اچو اچو اڳيان رستو آهي ته هتي ڪاٺيار چوڻ لڳو ته صحيح صحيح ٻڌاء تون ڪٿي پري اسان کي ڪڍي آيو آهين رستو ملي ئي ڪونه ٿو صفا الائي ڪٿي وٺي آيو آهين ته نيٺ اهو ڇوڪرو هڪڙي جڳهه تي وٺي آيو ۽ ڇوڪرو وٺي ۽ چوڻ لڳو ته هاڻي جڳهه هي آهي رستو هتي آهي ته بادشاهه چوڻ لڳو ته هتي ڪهڙو رستو آهي ته هتي اهو ڇوڪرو کلڻ لڳو ۽ چوڻ لڳو ته اوهان کي آئون هاسي ڪري هتي وٺي آيو آهيان اوهان کي هاڻي آئون کائيندس. ته هو ڇوڪري منجهان اچانڪ هڪڙو زناور ٿي هليو. خطرناڪ زناور چئجي اهو ٿي ويو. ته هتي بادشاهه به حيران ٿي ويو، ڪاٺيار به حيران ٿي ويو ان کي ڏسي ۽ چوڻ لڳا ته هي اهو ئي زناور آهي جيڪو جهنگ وغيره ختم ڪري ڇڏيو آهي ۽ جهنگ جا جانور وغيره سڀ کائي ويو آهي. ته ڪاٺيار چوڻ لڳو ته بلڪل اهو ئي آهي. ته بادشاهه به چوڻ لڳو ته اهو ئي آهي. ته هاڻي اهو زناور چوڻ لڳو ته هاڻي آئون اوهان کي کائيندس، اوهان کي نه ڇڏيندس. هاڻي اچي پيو آهستي آهستي اوريان انهن کي حملو ڪرڻ جي لاء ته اتي ڪاٺيار وٽ ڪهاڙي پئي هئي، اها ڪهاڙي کڻندي ۽ سڌو ان جي مغز ۾ مٿي ۾ هنئي ته هو وڃي اتي ڪريو هيٺ، ڌڪ جي ان کي لڳو مغز وارو مٿي وارو رت وهڻ لڳو ته هو اتي ئي اتي مري ويو. ته بادشاهه چوڻ لڳو انهي ڪاٺيار کي ته واقعي تون دلير آهين ۽ تو منهنجي زندگي بچائي، تو منهنجي جان بچائي، واهه! تو جهڙو ڪو اهڙو آهي ڪونه، توکي مون ڪم تي رکي مون وٽ ڀلو ڪم ڪيو آهي ۽ تون واقعي منهنجو خدمتگار آهين ۽ تون منهنجي حفاظت ڪرڻ وارو آهين. ته ڪاٺيار چوڻ لڳو ته اهو منهنجو فرض آهي، تو وٽ جڏهن آئون ڪم تي بيٺو آهيان ته اهو منهنجو فرض آهي ته تنهنجي زندگي، تنهنجي جان، تنهنجا ڪم ڪار سڀ آئون ڪندس. ته هاڻي اهو بادشاهه ۽ اهو ڪاٺيار اتان نڪتا، سڌو آيا واپسي پنهنجي محل ۾. جانور کي هنن زناور کي هنن ماري ڇڏيو. ته هاڻي ڪاٺيار پنهنجي گهر آيو. ته ڪاٺيار جي مائي هن ڪاٺيار کي چوڻ لڳي ته هاڻي تون بادشاهه کي چئو ته ڪجهه پئسا پاڻ کي وڌيڪ ڪري ڏي. مهانگت جام لڳي پئي آهي، گهر جو گذارو هلي ڪونه ٿو، انهي پئسن مان ڪجهه ٿئي ڪونه ٿو. ته ڪاٺيار چوڻ لڳو ته هاڻي هو بادشاهه آهي، ان کي آئون ڪيئن چوان ته منهنجا پئسا ڪجهه وڌائي. پگهار ڪجهه وڌائي. مون کان اهو ٿيندو ڪونه، آئون ڪيئن چوان هن کي؟ ته مائي چوڻ لڳي ته همت ڪجان، چوجان هن کي. ته ڪاٺيار چوڻ لڳو ته جيڪر وقت ملي ويو، ٽيم ملي ويو ته آئون چوندس هن کي. ته اتي بادشاهه کي وزير چوڻ لڳو ته. بادشاهه سلامت، فلاڻي هنڌ پنهنجي زمين آهي، الهي ٽيم ٿي ويو آهي، پاڻ اتي ويا ڪونه آهيون، ڇو نه هلي اتي چڪر لڳائي اچون؟ ته بادشاهه چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي، پاڻ هلون ٿا، اتي چڪر لڳايو ٿا اچون. ته بادشاهه چوڻ لڳو وڃي ڪاٺيار کي ته فلاڻي هنڌ هلڻو آهي، پنهنجي ٻني آهي، اتي چڪر لڳائي اچون. ته ڪاٺيار چوڻ لڳو ته جيڪو بادشاهه سلامت جو حڪم هجي، هلنداسين بلڪل. ته هاڻي اهو وزير، اهو بادشاهه، اهو ڪاٺيار سڌو آيا انهي زمين تي. ته بادشاهه ڏسي ته اتي هڪڙي ڀونگي وغيره چئجي، جهوپڙي وغيره چئجي، اها ٺهي پئي هجي. ته بادشاهه چوڻ لڳو ته هي منهنجي زمين ۾ جهوپڙي ڪنهن جي ٺهي پئي آهي؟ هتي ڪير ٿو رهي؟ بادشاهه چيو وزير کي ته وڃي ڏسي انهي گهر ۾ ڪير آهي، هن کي سڏ ڪري وٺي آ هيڏانهن. ته وزير ويو، اتي اها ڇوڪري اها پوڙهي ويٺا هجن. ته انهن کي سڏي آيو. ته جيئن هو ٻاهر نڪتا ته ڪاٺيار سڃاڻي ويو هن کي، ڇوڪري کي. ته ڪاٺيار دل ۾ چوڻ لڳو ته هي ڇوڪري اها ئي آهي جنهن مون کي اهو سڀ ڪجهه ٻڌايو هو. حقيقت ٻڌائي، ڪاٺيار هن کي سڃاڻندو هو. ته بادشاهه چوڻ لڳو انهي ڇوڪري کي ته تون ڪير آهين ۽ منهنجي هن زمين تي هي جهوپڙي ٺاهي ويٺي آهين؟ ته ڇوڪري چوڻ لڳي ته آئون فلاڻي ڳوٺ جي آهيان، توهان جي بادشاهي ۾ آهيان ۽ هتي جيڪو آهي سو ماڻهن مون کي، منهنجي امان کي، چوري جي الزام ۾ اسان کي ڳوٺ منجهان ڪڍي ڇڏيو آهي. پوء آئون هاڻي ڪيڏانهن وڃان؟ آئون منهنجي ماء کي وٺي ۽ هن ئي جهنگ ۾ رهان پئي ۽ هتي هيء ڀونگي وغيره ٺاهي اٿم. آئون مجبور هئس نه ته آئون نه اچان ها. هتان ڳوٺ منجهان مون کي ماڻهن ڪڍي ڇڏيو. ته اتي ڪاٺيار چوڻ لڳو ته بلڪل بادشاهه سلامت هي ڇوڪري سچي آهي، سچ ٿي چوي، آئون هن کي سڃاڻان ٿو. ته بادشاهه چوڻ لڳو انهي ڪاٺيار کي ته جيڪر تون چوين ٿو ته پوء صحيح آهي. ته ڪاٺيار چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت هڪڙو عرض آهي ته هن ڇوڪري کي ان جي ڳوٺ ۾ جيڪو آهي سو ويهاريو وڃي واپسي ۽ هن جهنگ ۾ ڇا آهي ويچاري پنهنجو جان گذر بسر وڃي ان ڳوٺ ۾ ڪري اتي وڃي رهي ماڻهن جي وچ ۾ هن سنسان جهنگ ۾ ويٺي آهي ته بادشاهه چوڻ لڳو ڪاٺيار کي ته تون بلڪل نيڪ دل آهين رحم دل آهين سٺو ماڻهو آهين تو سٺي ڳالهه ڪئي آهي ته بادشاهه چوڻ لڳو وزير کي ته تون وڃ ان ڳوٺ منجهه سڀني ماڻهن کي چئي ڇڏ هنن کي عزت سان ويهڻ ڏين انهي پنهنجي پراڻي گهر منجهه ۽ هن جو ڪير به نالو نه وٺي. ته وزير چوڻ لڳو ته جيڪو بادشاهه سلامت جو حڪم هجي. ته اتي ڇوڪري چوڻ لڳي انهي ڪاٺيار کي ته تنهنجون مهربانيون ۽ بادشاهه کي چوڻ لڳي ته تنهنجون مهربانيون اوهان منهنجي لاء ڀلو ڪم ڪيو آهي اوهان جا ٿورا آئون لاهي نه سگهندس. ته وزير ويو انهي ڳوٺ ۾ سڀن ماڻهن کي ٻڌائي ڇڏيو ۽ انهي پوڙهي کي انهي ڇوڪري کي وٺي ان پنهنجي گهر ۾ ويهاريو ۽ هوڏانهن بادشاهه انهي ڪاٺيار کي ڪجهه پئسا وغيره ڏني ۽ چوڻ لڳو ته وڃي انهي ڇوڪري کي ۽ ان ڇوڪري جي پوڙهي ماء کي ڏئي آ وڃي پنهنجو جان هلائين گذر بسر ڪن ۽ ڪاٺيار اتان ڪجهه پئسا وغيره کڻي سڌو آيو انهي ڇوڪري جي گهر ۾ ۽ ان کي چوڻ لڳو ته هي بادشاهه ڪجهه پئسا وغيره ڏنا ۽ چوڻ لڳو ته وڃي پنهنجو جان وغيره هلائين پنهنجو پيٽ گذر ڪن هن پئسن منجهان ته هتي ڇوڪري چوڻ لڳي ته جيڪو به ڪجهه ٿيو سڀ تنهنجي ڪري ٿيو ڪاٺيار کي چوڻ لڳي، تنهنجون مهربانيون، تون رحم دل ۽ نيڪ دل ۽ سٺو ماڻهو آهين، تو اسان جي لاء سڀ ڪجهه ڪيو. ته ڪاٺيار چوڻ لڳو ته اهڙي ڪا ڳالهه نه آهي، ڪرڻ وارو ته مالڪ آهي، مون ته بس حيلو ڪيو آهي، وسيلو ته هو ٿيو آهي. ته ايترو ڪجهه چئي انهن کان ۽ ڪاٺيار اچي پيو واپسي محل ڏانهن ته ڪاٺيار چوڻ لڳو پنهنجي رب کي ته اي منهنجا رب! سڀن جا ڪم ته ڀلا ٿي ويا، سڀن جا ڪم سولا ٿين پيا، هاڻي جي مون تي مهرباني ڪا ڪري ڇڏين، منهنجو به ڪو ڀاڳ، منهنجو به ڪو نصيب کولي ڇڏ ته ڪو آئون به سکيو ٿي وڃان. بادشاهه وٽ ڪم به ڪريان پيو ۽ گهر وڃان ٿو ته مائي چوي ٿي گهر جي پوري ڪونه ٿي ٿئي ۽ بادشاهه کي ڪيئن چوان ته ڪو پگهار وغيره وڌاء. هاڻي منهنجا رب ڪو مون تي مهربان ٿي ته منهنجون به ڪو ڏک تڪليفون پريشانيون لهن. ايترو چئي ۽ اچي پيو. سڌو آيو محل ۾ ۽ بادشاهه کي چوڻ لڳو ته آئون امانت هنن کي ڏئي آيس ته بادشاهه چوڻ لڳو ته ڀلو ڪم ڪيئي ۽ بادشاهه چوڻ لڳو انهي ڪاٺيار کي ته تون سٺو ماڻهو آهين نيڪ دل ماڻهو آهين تون ڀلا ڀلا ڪم ڪرين ٿو ۽ دلير به آهين ۽ نيڪ دل ۽ رحم دل به آهين. ته ايتري دير ۾ هڪڙو فقير آيو هڪڙو درويش آيو انهي بادشاهه وٽ ته بادشاهه چوڻ لڳو انهي فقير کي ته آ فقير درويش سائين پڄي وئين ته فقير درويش چوڻ لڳو ته بلڪل آئون پڄي ويس بادشاهه سلامت ته بادشاهه چوڻ لڳو انهي فقير کي ته ڏي خبر مون توکي ڪجهه ٽيم پهرين چيو ته مون کان پوء بادشاهه ڪير ٿيندو ڇو ته منهنجو ته ڪو اولاد وغيره آهي ڪونه جو آئون ان کي بادشاهه ڪريان ۽ فقير کي چوڻ لڳو ته توکي ڪا خبر پئي مون کان پوء بادشاهه ڪير ٿيندو؟ ته فقير ۽ درويش چوڻ لڳو ته بلڪل تنهنجو ڪو اولاد آهي ڪونه، توکان پوء بادشاهه اهو ٿيندو جيڪو تنهنجي جان بچائي، تنهنجي زندگي بچائي، بادشاهه اهو ٿيندو. ته اتي دل ۾ بادشاهه سوچڻ لڳو ۽ چوڻ لڳو ته مون کان پوء ته بادشاهه هي لڳي ٿو ڪاٺيار ٿيندو ڇو ته منهنجي جان منهنجي زندگي انهي زناور کان هن بچائي هئي ۽ هي آهي به نيڪ دل ۽ رحم دل سٺو ماڻهو ۽ ماڻهن جي مدد ڪرڻ وارو آهي. ته اتي بادشاهه چوڻ لڳو، انهي ڪاٺيار کي ته ڏي خبر، تو منهنجي زندگي ۽ تو منهنجي جان بچائي آهي، مون کان پوء ڀلا بادشاهه ٿيندين؟ ته اتي فقير اهو درويش چوڻ لڳو ته ڇا زندگي تنهنجي هن بچائي آهي؟ ته بادشاهه چوڻ لڳو ته منهنجي زندگي هن بچائي آهي ۽ هي تمام سٺو ۽ نيڪ دل ماڻهو آهي. ته فقير چوڻ لڳو ته بلڪل، جيڪر تنهنجي زندگي تنهنجي جان بچائي آهي، جيڪر نيڪ دل ۽ سٺو ماڻهو آهي ته بادشاهه پوء توهان هن کي ڪري ڇڏيو. ته بادشاهه چوڻ لڳو فقير کي ته بلڪل سائين توهان صحيح پيا چئو ۽ هي آهي به سٺو ماڻهو. تنهن تي ڪاٺيار خوشي ۾ نه ماپي ۽ چوڻ لڳو ته هي ڇا پيو ٿئي؟ آئون بادشاهه سلامت جي تخت تي. ته بادشاهه کي ڪاٺيار چوڻ لڳو ته بادشاهه سلامت جيڪا توهان جي مرضي هجي، جيئن توهان چوندو آئون ائين ڪندس. ته بادشاهه چوڻ لڳو ته تون سٺو ماڻهو آهين، مون کي اميد آهي ته تون بادشاهي سنڀالي ويندين ۽ سٺو آهين. ۽ تو منهنجي زندگي بچائي آهي، تون ماڻهن سان برو نه ڪندين، توکي آئون منهنجي بادشاهيء جي تخت تي ويهاريان ٿو. ته بادشاهه هتي وزير کي چوڻ لڳو ته تون ائين ڪر، هن پاڻ واري سڄي ڳوٺ پنهنجي راڄ ۾ وڃ ۽ انهن کي دعوت ڏي ته صبح جو اچن، ڪاٺيار کي پاڻ بادشاهه ڪنداسين ۽ وڃجين ڪاٺيار جي گهر، ان جي زال کي، ان جي مائي کي به چوجان، مٽ مائٽ هجن ته انهن کي به چوجان ۽ سڀ اچن. ته ڪاٺيار هتي ڏاڍو خوش ٿيو. ته هتي وزير ويو، سڄي راڄ کي، سڄي ماڻهن کي ٻڌائين ته اچجو. دعوت ڏئي آيو اتي سڀن کي ماڻهن کي. ته صبح ٿيو ماڻهو سڀ اچي گڏ ٿيا. ڪاٺيار جي زال اها به آئي. ماڻهو به ڪافي اچي گڏ ٿيا. ته بادشاهه اهو بادشاهي وارو تاج اهو انهي ڪاٺيار کي پارايو ۽ ان جي ڪرسي ان جي تخت تي انهي ڪاٺيار کي ويهاريو. هاڻي اهو ڪاٺيار ٿي ويو بادشاهه. ته بادشاهه چوڻ لڳو ڪاٺيار کي ته هاڻي مون کي اميد آ تون سٺو ماڻهو آهين، تون بادشاهي سنڀالي ويندين سٺي نموني سان. ته اتي ڪاٺيار جي مائي ڪاٺيار کي چوڻ لڳي ته، ڏس ڀاڳ تنهنجو کلي ويو، تو صبر ڪيو، تون نيڪ دل وين، تون رحم دل وين، توکي ڏس بادشاهي ملي وئي نه، بادشاهه جي تخت تي ويٺو آهين. ته ڪاٺيار چوڻ لڳو ته بلڪل، رب سائين ڏئي ٿو، پر ٿورو دير سان ڏئي ٿو. رب وٽ دير آهي پر انڌير ڪونهي. ڪاٺيار آئون غريب هوس، غريب ڪاٺيار مان مون کي بادشاهه بڻائي ڇڏيو رب سائين ۽ منهنجي رب جا ٿورا آئون لاهي نه سگهندس. دوستو! ڪاٺيار ٿي ويو بادشاهه، پوء پنهنجي سڪون سان زندگي، خوشي سان زندگي گذارڻ لڳو ۽ ماڻهو به ڏاڍا خوش هئا، سٺي نموني سان بادشاهي سنڀالڻ لڳو ۽ ماڻهن کي ڪا ڏک تڪليف نه هئي. ۽ دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي، اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي، وري ملنداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب، وڊيو کي لائيڪ ضرور ڪندا، جٿي هجو آباد هجو، الله حافظ.